Salut tout le monde, Azul Flawan, j'espère que vous allez bien. Asnini, bienvenue et je venez du à la chaîne. Si mes vidéos vous plaisent, dans la chaîne Inou Tadjwaouen, vous n'avez qu'à cliquer sur abonner. تنوما تكليكي ما في la cloche نيثا مش طاحتك باش يكوني تساو ديال جديدة تخمر la chaîne. Alors, comme vous voyez, aujourd'hui, décidé Roknawi vient être les courses. C'est pas pour vous montrer un petit trait de les courses, mais c'est juste pour vous donner un bon plan. Parce que en fait, j'ai décidé de faire des bons plans sur ma chaîne, que ce soit magasin, un produit. أي دولار يرخص أو دينار أي دولار par exemple dans un magasin يخدم des prix raisonnables et de bons produits, je vous le dirai, il n'y a pas de problème. Comme ça, تفيدوا des زدرنداكيا et français, que ce soit en Île-de-France, dans d'autres villes. Alors aujourd'hui, راح أدخل les courses. Du coup, on ira se connecter bien. قيمتي vient تواليم le magasin, sauf que تخدم غير la vidéo pour tout le magasin, pardon, parce que comme vous savez, avec un bébé, je pouvais pas tout filmer. Je suis vraiment désolée sur le fait. يرنا قيمتي vient تولي مساقيكم فغتخ مع les courses au galère donc نكونيس القبايل تزرم باللي مي غيدنيكش مسخم فيت في كسوسوا نكونيس القبايل نكوني دايريون فيت في كان ايرنا ولاش شو يقلهان ام الخضره يفورن وكذا شطح الحميص فلفل طماطيش قيمتي فيان تواليم لا فيديو. Alors voilà, أقلع نبض المجازان. Normal, le magasin يجي أو تروحوا كينيا يسدي لا كورنوف. Mais normalement il est une de la Courneuve, il est une de Argenteuil, il est une Villemomble, il est une Aulnay-sous-Bois normalement si je me trompe pas. Mais vérifiez sur Google Maps. أو نضيفكيو كلي لي زادريس يقرفنا غلون يمكن يتوحوا لوين لا كورنوف باسكو وكي قربنا غوري. وكين لا كورنوف يقرب باري يقرب 92 يقرب 93 دونك يمكن يتوحوا وكين لا كورنوف. فوالا قلعني كشما داخل المغازان كتولي مع الدار الجهه اللي خدمن سليكاس ان فيت داكي المغازان كين لي فروي ليغوم خدمن سليكاس خدمن اون ديتاي. خدمن لي فروي ليغوم خدمن اكسوم bien sûr oui يتنادين est-ce que c'est halal vous inquiétez pas il est halal il a le rayon عندي il est halal il le rayon عندي il ماشي halal vous inquiétez pas il est كلش داخل المغازان il est que ce soit des produits arabes que ce soit des produits pardon français. Alors وقيد le rayon بوكسوم وقيد c'est halal c'est tout ce qui est volaille. Voilà, les cuisses de poulet et tout. C'est tout ce qui est bœuf ou agneau. Voilà. Nous en gros, nous en détail. C'est tout ce qui est yaourt. Ça a 3 rayons, 4 rayons les yaourt. Ça a 4 rayons les fromages. وكذا ساعن نغاون ديزولي ونخدم غالي لا فيديو ساعن الغيون الخضرون ديتاي لي فريون ديتاي ساعن الغيون بواسون غيون تو سكي بات الروز اي تو ساعن الغيون تو سكي زيت. En tout cas, c'est un très très grand magasin. En plus, ايش يتعجبني ديال المغازان سي كو لي فروي اي ليغومينوس تصطفني ماشي مثل المارشي وذ المارشي تروح 2 3 جور داين خسرون دوكو سي بور سي تخدم غولصن ياكل لي كورسينو مي عجبون المغازان vous n'avez qu'à taper sur Google Maps au marché frais à Fidafem. Il est vraiment très intéressant. Voilà. Alors داكيا الحقات سخام كيني وندير كوم هاد الحق الفخام قاد لي كورس اي تو. الوغ ني غاسي تخدمه ان تروك فيت في خماض يفلفل باقي القلياني تقليق وثيت شوي غالا باسكو سيتي فيت في خماض يفلفل قلات شقشاره
سمحتي إذا ندني غالا في المغازان en fait يسعى rayon tout ce qui est pâtisserie et tout mais يسعى une boulangerie à côté juste تفرض أتصرف sur la gauche أتفاصل parking de voiture أتصرف sur la gauche يسعى une boulangerie وكذا pâtisserie c'est très intéressant là les prix يخدمن خدمن des promos خدمن des menus. Par exemple, je vous donne un exemple. Par exemple, là, la viennoiserie, pour 5 euros, 10 croissants, 10 petits pains. C'est des menus en fait. C'est très intéressant. Les prix, c'est très intéressant. Même les produits, sont اشكيثن. Alors, avec les يفلفلينو باش أسخمر la tomate. En même temps, ريغ الخضرة الفور تخمر زرودية les haricots verts وكذا البطاطا ريغ فورند. لقيت سميرة الخضرة يوكنا سالغ شوية المايس وكذا وزمور مثلا شوية المعدنوس كي قاس جات كوتي نخدم على ني لا طوماط ني غيان دو تو باسكو تخدم على سالاد دو كوتي دو كو ني غاس تقاس اسجا كان الخضرة باردون. دقيقة مع طوماطيش باردون ايوا كي تسلغ المقلة اسخمها شوية زيت مورث مثلا زيت وزمور باردون زيت مورث اسرغ يوث تفنزت تيشيرت وزغام كيس تقارم اون غوس داي يوث كان يوث تقارويتا كي مشطوح جوست بور لو غو اسرغ شوية الملح اتجغ طوماطيش نية تقلو شوية ومن بعد سرنوغي فلفلني مزحي فلفل نوسو جغاد يقلو داخل جغادي ديالنا ذي بس داخل جوست كي قثروا داخل المقله نسخ صيغي وفرنو من بعد مشي تكسا اسرغ شويه الملح فلفلني باسكو يسعى على طاس ويسعى على ياكل ماضي من بعد اسرغ شويه نزيت تمرت شويه اسفله الحميصه يوجد كاين يحمل غطمه دو سيت فاسون ابخي شاكان مشي يخدم ما تعجبون لا فاصون يقيس يتسيد اتواليم بلي الي سوبر بون خدم غاس كاين يخدم غاسي فلفله قرحان الناس خل غاس يفلفل الحلو.
ذاك تواليم يجزم لا سالادينو bien sûr serveur تنقاط يكون بعد يجزم تسيفاسن en fait je voulais vous donner une astuce يجزم ثرا لا سالاد الموس باسكو ما تسيزم الموس une fois تجمع تشمارة توغان اللي بونيون امزو نكنيا ضصدي في ساعان tellement الموس بوز اللي تنجزم du coup توغال تسقع في لي كوتي alors داكيا كسر النفس جمع في داخل dans un sac de congélation خاطر راهو تنسترى ياكلي دوكو تجا داخل الساك دو كونجيلاسيون تجمع داخل الفريجيدير مية حوجه غتكسر اني شويه نزروديه اذا قال زعما شويه طوماطيش غتخمر نتا ثوك لا موتزاريلا اسنو شويه لي زيرب دو بروفونس وك شويه لو تان شويه نزيت وزمور سفله et ça va faire l'affaire voilà يمشي خفيف ظريف يرني الصفراح باقي يكون نحمل سي دايرين بنفذو ذاكي فاغا ندفك على روسيت لا بيتزا سوف كو ماشي اسني تخدمها ثاكي خمرت اون جورني افون الوغ ذاكي خدمه 250 غرام دو فارين اني فير نجاوث لا لevure boulangère faire نجاوث le lait en poudre, une cuillère de lait en poudre, une cuillère de sucre, 2 cuillères d'huile وكذ يوث نتمللت داكي سخلطها كلش اسنخمها شويه فوالا نخدم امانه لما ثوال لاباتني تمنطا شويه يري فاسننا بيان سور كولونت ومن بعد اتنعلك شويه كان ابوبري واحد 2 à 3 مينوت جوست باش كني اتنجمع بيان لاباتني بيان سور ميم قليله قلت عليك على طاس شويه كان اون افير دو 2 3 مينوت على ما ثوال لاباتني ليس ومن بعد تنجدالي نكوني اون اتوندون نبريباري لا صوص طوماط ذاكي لاصوص طوماطين وخمغاس يزما اون طوماط سامقرانت انا يزما في سلط موين وكذا شويه تيشيرت واحد 3 فنستين تيشيرت شويه الملح شويه فلفل بركان
شويه لي زيرب دو بروفونس وكل الزيت والزمور. دونك خلاص زيت l'huile de table. À feu sur feu moyen, feu doux. خذ مغاس فيها نجوف طماطيش كونسونطري وكذا شويه من فلفل زقوع. انا فعطرت زقوع بيمون دو. bien quand ma tasse la quantité تخدمها يمكن تستغل هذا الغاز وكانيتي دي دوموندين كسر النص تجمع داخل الكونجيلاتور. ان فيت ما تجمع داخل الكونجيلاتور لا بات توغال شكيت زعما ما تبريباري اون جورني افونس كوينه السبو ما تجمع داخل الفريجيدير داخل الكونجيلاتور كيف ذاكيا يلق il faut vraiment l'ouvrir ترقيق داكي لا خاص تخمم لا فارين سداو باش تنتظر تنتظري شويه مي سي با غراف. يعني راس لا فارين لا صوص طوماط نينو ميث بوان je l'ai mixé. داكي لا باتينو فتحات مليح ابوبري 1 مليمتر يتفتحها باش كني ما تكشمل الكوشه نغ لو فور. اد شوف تخدم تشوف هكا تخدم لي بول نياكاكيا امثيل دينس دي لا بيتزيريا. فوالا خماس داكي لا صوص طوماط قبل ما ترغى الفور شعل غاس او فون شعل غاس ماكسيموم à 250 degrés. داكي خمر لا صوص طوماط اسنو شويه لا موتزاريلا ترغى داخل لو فور. ديزولي يروح لو باساج ني عندي سيرير لو فرomage à la fin c'est pas grave. allez رشويه لا موتزاريلا ثولا ترغى داخل لو فور مي ثبويوك ليون مي ولات ثبويوك سي بون تكسر غاس على كومين كيني داكي خمرت كانس الفرomage على غاس شويه الفرomage رابيل ني غاس زمور سفلا على شويه يفسد الفرomage ني كسرتيت. فوالا اتنم كي تفا ترقيق في شكيت elle est super bonne. si la recette vous plaît essayez-la. je gagne des photos sur Instagram. Instagram nous c'est Berber Woman Food كيف la chaîne YouTube وندير جاكم ندير هنا. je vous souhaite une bonne journée. ماذا قلنا تعجبون لا فيديو انه خمسي دي لايك et n'oubliez pas de vous abonner sur ma chaîne si elle vous plaît bien sûr. et je vous dis à bientôt dans une nouvelle vidéo. تحضرتي منونا تصاطاس. au revoir.